دور درگاہ نماز پڑھنے خاطر تو الحمدللہ فیسلٹیز کیا ونو ٹریفک اوکے یہ ایز یوزول اس چھ کیاز کہ ڈاؤن ٹاؤن رش ہو اس یا پر زیادہ تھوڑا مشکلات گئی اس پہ ایٹ لیسٹ 2.5 کلومیٹر پیدل پکن وہاں سے ہمس مز سو اس مشکل بے اس بیا چیز کہ سپیکر انتظام اس صحیح پٹ کی وی کوڈنٹ ہیئر دا وٹ دا مطلب مولوی صاحب کیا اس نے اس کو پورا پٹ سو بوزت کیا آن دا ہول اٹ واز ا نائس وہاں کرن سنن گنہن اللہ تعالی افو بے ہوین امنک بہار بے اس بہت تل سے تمس مٹیوین اللہ تعالی بس اس از آیاز جمعہ پڑھنے جمعہ تو یدا اس رود دوس آز اللہ تعالیٰ رود دعا منگنے خاطر گناہ افو امی موجوب حض آئی یور اس تمام بیمار شفایت تمام مریض شفایت اس کے دہ کے پاس یم بیمار ہسپتال من گھر من تمن آج شفایت یم گھر من بیمار تمن شفایت بیس آئی اللہ تعالیٰ رود دعا منگنے کشیر گھن ٹھیک امن سان اصل حض گھ آن بی کیا Oh,